أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كېيىنكى يېرىمىزدىن باشلايمىز، داۋاملاشتۇرىمىز ئىنشائاللا. الوعد والوعيد دەيدۇ. الوعد، ئۇ نېمە مەسىلەن؟ بۇنى تۆۋەندە دېيىلىدۇ. ۋەدە. ۋەدە شۇ، ۋەدە شۇ ئەمدى. بۇنى ياخشى ۋە يامانلىققىمۇ قوللىنىپ قىلىنىدىغان. ۋەئىد پەقەتلىكىلا ناھايىتى يامان ئۈچۈن. ۋەئىد دېگەن قورقۇتۇش، تەھدىت سېلىش دېگەندەك ئۇقۇمدا كېلىدىكەن. بۇ ۋەئىد پەقەتلا بىر يامان ئۇسۇل، مۇنداق بىر نەرسىلەر ئۈچۈن ئىشلىتىلىدىكەن ۋەئىدنى. ۋەئد دېگەن ئۇ پەقەت ياخشىلىق ئۈچۈنلا بەس. ئۇنى ئۆزرەن ياخشىلىقىمۇ ھەم يامانلىقىمۇ. ۋەئد دېگەن، ۋەئىد پەقەتلا يامانلىق ئۈچۈن. قال الناظم رحمه الله: وخاذل لمن أراد بعده، ومنجز لمن أراد وعده. ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاچۇ ئۆزىدىن يىراقلىشىشنى مەقسەت قىلغان ئادەمنىچۇ تاشلىغۇچى، ئۇنىڭدىن باش تارتقۇچى. ۋە ئۇنى ۋە تېز ئەمەلگە ئاشۇرغۇچى. ومنجز دېگەنچۇ دەرھال، شۇ ھاماتلا ئىجرا قىلغۇچى. ئۆزىنىڭ ۋەدىسىنى ئىرادە قىلغان ئادەم ئۈچۈن. مەسىلەن، بىردە بىر ياخشىلىققا، ياخشىلىق قىلغان بولۇپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن، مەسىلەن، ئۇنى تەلەپ قىلغان، ئۇنى ئارزۇ قىلغان، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا مايىللىق قىلغان، لۇتپى ئىلاھىدىن بىر مەرھەمەت كۈتكەن، مانا شۇنىڭدىن ئىبارەت، شۇنداق ئادەم ئۈچۈن ئۆزىنىڭ ۋەدىسىنى مەقسەت قىلغان ئادەم ئۈچۈنچۇ، ئۇ ناھايىتى ۋەدىنى تېزلا ئەمەلگە ئاشۇرغۇچى. الوعد، ۋەئد دېگەن لۇغەتتە، الوعد لغة أن تمني غيرك بشيء. ۋەئد دېگەن تىلدا، لۇغەتتە سېنىڭ باشقا بىر كىمگە، باشقا ئادەمگىچۇ بىر ياخشى بىر نەرسىنىڭ ئۆزىنى ئارزۇ قىلىشىڭدۇر دەيدۇ. ولفظة الوعد تستخدم في الخير والشر، فتقول: وعدته خيرا ووعدته شرا. قال تعالى: وعد الله الذين آمنوا وعملوا الصالحات. وقال: قل فأنبئكم بشر من ذلكم، النار وعدها الله الذين كفروا وبئس المصير. ۋەئد دېگەن بۇ كەلىمە ئىشلىتىلىدۇ، بۇ كەلىمىچۇ ياخشى يامانغىمۇ ئىشلىتىلىدۇ. دەيسەن، مەسىلەن، ئۇنىڭغا مەن ياخشىلىققا ۋەدە بەردىم دەيسەن. ۋە ئۇنىڭغىچۇ يامانلىققىمۇ ۋەدە بەردىم دەيسەن. وعدته خيرا ووعدته شرا دەيسەن. ۋەئد دېمەك ياخشى ۋە يامانلىققا ئىشلىتىلىدۇ دەيدۇ. قانداقكى ئايەتى كەرىمدە كەلگەندەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىمان ئېيتقان، ئۆزىنىڭ بىرلىك ۋە بارلىقىغا ئېتىقاد قىلغان ۋە گۈزەل ياخشى ئىشلارنى قىلغانلارغا ۋەدە بەردى دېدۇق. ۋە دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەپ، قل أفأنبئكم بشر من ذلكم. دېسە مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، خەۋەر بەرمەيمەن سىلىگە، خەۋەر بەرمەيمەن سىلىگە، بەرمەيمەنمۇ سىلىگە بىر نېمە بىلەن، ئاشۇندىن يامانراق نەرسە بىلەن دەپ. ئۇسىمۇ نېمە بىر دوزاخ ئوتكى ۋەدە قىلدى ئۇ دوزاخنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا كاپىرلارغا ۋەدە قىلغان. مۇشۇنىڭدىن سىلەرگە بىر خەۋەر بەرمەيمەنمۇ؟ مۇشۇنىمۇ خەۋەردار بولۇپ قالمامسىلەر دېگەندەك. ئەجەب يامانغۇ ئۇ ئاقىۋەت دېگەندەك. دېمەك، بۇ يەردە ۋەئد مۇشۇنداق نېمە ئۈچۈن ئىشلىتىلگەن؟ ياخشىلىق ۋە يامانلىق ئۈچۈن ئىشلىتىلىدىكەن لۇغەتتە، نېمىدە؟ ۋەئد دېگەن كەلىمىنى. والوعد شرعا كل خبر يتضمن إيصال نفع إلى الغير أو دفع ضرر عنه في المستقبل. ۋەئد دېگەن شەرئىيدىكى ۋەئدە قايسى دېسە، ھەر قانداق خەۋەركى، ئۆز ئىچىگە ئالغان بۇ خەۋەر بىر پايدىنى يەتكۈزۈشنى باشقىلارغا، بىر پايدا يەتكۈزۈشنى ئۆز ئىچىگە ئالغان ھەر قانداق خەۋەرنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ۋەدە بولىدۇ دەيدۇ. ياكى ئۇ ئادەمدىنچۇ كېيىنلىكتە بىر خىل زىيانلىقنى ئىتتىرىپ، ئۇ زىياننىچۇ مۇداپىئە قىلىشنى ئۆز ئىچىگە ئالغان ھەر قانداق خەۋەر ۋەئد دېيىلىدۇ دەيدۇ. الوعيد لغة وشرعا. ئەمما ۋەئىد دېگەن نېمە؟ لۇغەتتە ۋە شەرئەن دېسە، الوعيد لغة التخويف والتهديد، ولا يستعمل إلا في الشر. قال تعالى: قال لا تختصموا لدي وقد قدمت إليكم بالوعيد دېگەندەك. ۋەئىد دېگەن لۇغەتتە نېمەسى؟ قورقۇتۇش ۋە تەھدىت سېلىش دېمەكچى دەيدۇ. ئىشلىتىلمەيدۇ بۇ ۋەئىد دېگەن كەلىمە، لېكىنلا يامانلىقتا، ئوساللىق ئىشلاردىلا ئىشلىتىلىدۇ. ئاللا تائالا دېدىكى، لا تختصموا لدي. دېدى ئاللا، لا تختصموا لدي، يەنى يەۋمەل قىيامەتتە، قىيامەت كۈنى مۇشۇ جازا سوت مەھكىمىنىڭ ئالدىدا نېمە دېدى؟ شۇ بىر-بىرسىگە لەنەت قىلىشقان چېغىدا مۇجرىملار، ئاللا ئۇ كۈنلەردىن بىزنى ئۇزاق قىلسۇن. لا تختصموا لدي، مېنىڭ قېشىمدا جېدەل ماجىرا قىلماڭلار، ئۇرۇش ماجىرا قىلماڭلار دېگەندەك. وقد قدمت إليكم بالوعيد. مەن سىلىگە دۇنيادىچۇ ۋەئىدنى ئىلگىرى قىلدىم، يەنى سىلىگە پەيغەمبەر ئەۋەتتىم ۋە كىتاب چۈشۈردۈم. شۇنىڭدا تەخۋىپ ۋە تەھدىت بولغان بولدى، قورقۇتقان بولدى مۇشۇ ئازابتىن، مۇشۇ كۈننىڭكى ئاقىۋىتىدىن، مۇشۇ كۈلپەتتىن تەخۋىپ ۋە تەھدىت بولغان بولدى. ئەمما سىلەر بۇنىڭغا پەرۋا قىلمىدىڭلار. ئۆزۈڭنىڭ بۇ نېمىسى، سىلىنىڭ، ھەر كىم بۇ يەردە ئۆزىنىڭ ۋابالىنى ئۆزى تارتىدۇ دېگەندەك ئەمدى يەردە. دېمەك، بۇ يەردە ۋەئىد نېمە دېگەندە، مۇشۇ ۋەئىد تەخۋىپ ۋە تەھدىت مەندە دەيدۇ. چوقۇم ئىلگىرى قىلدىم مەن سىلەرگە، يەنى دۇنيادا سىلەر ياشىغان چاغدا مەن ۋەئىدنى ئەۋەتتىم. سىلەر مۇشۇ كۈندىن قورقۇتۇلغان، مۇشۇندىن تەھدىت قىلىپ، مۇشۇ ئاگاھلاندۇرىدىغان پەيغەمبەر ۋە كىتابلارنى يوللىدىم. ئەمدى ما بۈگۈنكى كۈندە مېنىڭ قېشىمغا كېلىپ، بۇ يەردە جېدەل ماجىرا قىلماڭلار دېگەندەك. والوعيد شرعا كل خبر يتضمن إيصال ضرر إلى الغير أو تفويت نفع عنه في المستقبل. ۋەئىد دېگەن ئۇ شەرئەن نېمە دېسە، ھەر قانداق خەۋەر بولغان بولۇپ، بىر زەرەرنى باشقىلارغا يەتكۈزۈشنى ئۆز ئىچىگە ئالغان خەۋەرنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ۋەئىد بولىدۇ دەيدۇ. ياكى ئۇ كىشىدىن، ئۇ غەيرىدىن بىر پايدىنى كېلەچەكتىچۇ ئۆتكۈزۈۋېتىشنى ئۆز ئىچىگە ئالغان ھەر قانداق خەۋەر ۋەئىد بولىدۇ دەيدۇ. والله تعالى قد وعد بالثواب من أطاعه وتوعد بالعقاب من عصاه. والجنة هي دار الثواب والنار هي دار العقاب. فما حكم هذا الوعيد وذلك الوعد؟ بمعنى، هل يمكن أن يتخلف وعده عز وجل وكذا وعيده؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا چوقۇم ئۇ ئۆزىگە ئىتائەت قىلىپ بويسۇنغان كىشىگە ساۋاب بىلەن ۋەدە بەردى. ۋە ئۆزىگىچۇ قارشى چىققان كىشىگە جازا جەھەننەمنىڭ ئازابى بىلەن باستۇرۇشتىن ئىبارەت بۇ خىل جازا بىلەن ۋەئىد قىلدى. جەننەت دېگەن ئۇ ساۋاب قورۇلىرى، ساۋابنىڭ جايى. دوزاخ دېگەن ئۇ جازانىڭ جايى. ئۇنداق بولغاچ، بۇ ۋەئىد ۋە ئاشۇ ۋەدە، بۇنىڭ ھۆكمى نېمە؟ دەيدۇ. يەنى مۇمكىن بولامدۇ شۇنىكى تەخەللۇپ قىلىپ قالغاي ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭكى ۋەدىدىن؟ ياكى يتخلف وعده عز وجل. هل يمكن أن يتخلف وعده عز وجل وكذا وعيده؟ مۇمكىن بولامدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ۋەدىنىڭكى تەخەللۇپ بولۇپ قېلىشى ۋە ئاللانىڭ ۋەئىدىنىڭ تەخەللۇپ قىلىشى مۇمكىن بولامدۇ؟ دەيدۇ. بىر ئىشنى ۋەدە قىلىپ بولۇپ ياكى ۋەئىد قىلىپ بولۇپ، ئۇنىڭدىن يېنىۋالىدىغان، ئۇ ئەھۋال ئۆزگىرىپ كېتىدىغان مۇنداق ئىشمۇ بارمۇ، بولامدۇ ئاللا تائالاغا نىسبەتەن دېمەكچى. خوش. حكم الوعد والوعيد. ۋەئد ۋە ۋەئىدنىڭ ھۆكمى. أولا، حكم الوعد. اتفقت كلمة العلماء من الأشاعرة والماتريدية على أن وعده تعالى للمؤمنين بالجنة دارا للثواب وعدا لا يتخلف بفضله ورحمته. ئەشائىر ۋە ماتۇرىدىيە ئۆلىمالىرىنىڭكى سۆزى بىرلىككە كەلدى. نېمىگە دېسە، شۇنىڭغا چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مۇئمىنلارغا جەننەت بىلەن بولغان ۋەدى، ئۇنىڭكى قىلغان ئەتكىنىنىڭكى ساۋابى ئۈچۈن بۇ قىلغان ۋەدى، بۇ ۋەد، بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاچۇ، بۇ ۋەدىدىن ئۆز پەزلى رەھمىتى بىلەن ھېچبىر ئۇنىڭغىچۇ تەخەللۇپلۇق قىلمايدۇ. يەنى بۇ ۋەدىسى ۋەدە، ھېچقانداق ئۆزگىرىپ، ئۇ، بۇ ياكى ئىلگىرى ئاخىرى مۇنداق بولۇپ قالمايدۇ. ئۇ مۇتلەق ئىشقا ئاشىدۇ. ئىنشاللا تەخەللۇپ بولۇپ قالمايدۇ ۋەدە دەيدۇ. واستدلوا على ذلك بنصوص الشرع وحكم العقل. ھەم بۇنىڭغا شەرئىينىڭ نەسلى بىلەن ۋە ئەقىلنىڭ ھۆكمى بىلەنچۇ بۇ ئۆلىمالار، ئەشائىرى ۋە ماتۇرىدىيە ئۆلىمالىرىدىن بولغان ئۆلىمالار دەلىل تەلەپ قىلدى. نەقلىي دەلىل نېمە بۇنىڭغا قارىتا دېسە، أما الأدلة النقلية فمنها قول الله تعالى: إن الله لا يخلف الميعاد. ئەمدى بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ۋەدىگىچۇ ھېچقانداق ئۆز پەزلى رەھمىتى بىلەن تەخەللۇپ قىلىپ قالمايدىغانلىقىغا بولغان ئايەت ۋە ھەدىستىن بولغان نەقلىي دەلىل. ئۇ نەقلىي دەلىلنىڭ قاتارىدىن بولغىنى تۆۋەنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزى: إن الله لا يخلف الميعاد. ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋەدىگە ھېچقانداق تەخەللۇپ قىلمايدۇ دەپ مانا ئايەتتە، نەستە ساراھەتەن كەلدى. مىئاد دېگەن أي الوعد دېمەكچى دەيدۇ. ۋەدىگە ھېچقانداق تەخەللۇپ قىلمايدۇ دەپ. وقال: وعد الله لا يخلف الله وعده. ئاللانىڭ ۋەدىسى بۇ. ئاللا ۋەدىسىگە ھېچقانداق تەخەللۇپ قىلمايدۇ دېگەندەك نەستە ساراھەتەن كەلدى. وقال: ما يبدل القول لدي. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ دېگىنى دېگەن. بۇ ھەقتە. بۇ ھۆكۈمى ھۆكۈم. ھېچقانداق ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزى، ھېچقانداق بىر سۆز مېنىڭ قېشىمدا يۆتكىلىپ كەتمەيدۇ. دېگىنىم دېگەن، ۋەدىم ۋەدە دېمەكچى-دە. مەندىكى، مەندە يەنە ھېچقانداق بىر سۆز، يەنى ۋەد يۆتكەلمەيدۇ دەيدۇ. ولو تخلف الوعد لتبدل القول. ئەگەر بۇ يەردە ۋەد تەخەللۇپ قىلىپ قالسا، قەۋل يۆتكىلىپ كەتكەن بولىدۇ. بۇ يەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇ ما يبدل القول لدي دېدى. مەندە ھېچقانداق قەۋل بۇنى يۆتكەلمەيدۇ. يەنى بۇ قەۋل بۇ يەردىن ۋەد دېگەن قەۋل بۇ يۆتكەلمەيدۇ. والعقل حاكم بذلك. ئەم بۇنىڭغا ئايەت كەرىمدىن بولغان، نەقىلدىن بولغان نەس يۇقىرىدىكى. ئەم ئەقلىدىن بولغان تەرىپى نېمىچۇ، دەلىلچۇ دېسە، والعقل حاكم بذلك. لأنه لو تخلف ما وعد الله به عباده من الثواب فإنه يلزم الكذب في خبره تعالى، كما يلزم السفه والخلف في وعده تعالى، وكل ذلك باطل لأنه نقص، وهو سبحانه منزه عن كل نقص. ئەقىل ھەم شۇنى تەلەپ قىلىدۇ. ئەقىل ھەم ئاشۇنى ھۆكۈم قىلىدۇكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋەدىگە ھېچقانداق تەخەللۇپ قىلمايدىغانلىقىنى مۇشۇنى ھۆكۈم قىلىدۇ. چۈنكى شۇنداق بىر پەرەز قىلساق، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆز بەندىلىرىگىچۇ ساۋابتىن ئىبارەت بۇ قىلغان ۋەدىگە تەخەللۇپ قىلىپ قالىدۇ دېسەك، ۋەلئىيازۇبىللا، چوقۇم بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ خەبىرىچۇ بىر خىل كېزىپنى لازىم قىلغان بولىدۇ. قانداقكى بۇ بىر سەپ ئەقىلسىزلىك ۋە ئۆزىنىڭ ۋەدىسىنىڭ ئۆزىدە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ۋەدىسى بىر خىل خۇلپىنى لازىم تۇتقاندەك، بۇ ئاللانىڭ خەبىرىدىنچۇ كېزىپنى لازىم تۇتقان بولۇپ قالىدۇ بۇ. ئاللانىڭ بۇ ۋەدىسىدىنچۇ تەخەللۇپ قىلغانلىقنىڭ ئۆزى. ئۇنىڭ ھەممىسى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەققىدە ئۇ باتىلدۇر. چۈنكى بۇ خىل تەخەللۇپلۇق، ۋەدىگە تەخەللۇپلۇق قىلىشنىڭ ئۆزى بۇ خىل كەمچىلىك. بۇ، ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ھەر قانداق ئەيىب، نۇقسان، بۇ خىل بۇنىڭدىنچۇ پاكتۇر دەيدۇ. ثانيا، حكم الوعيد. ئەمدى بۇ ۋەدىنىڭ ھۆكمىغۇ ئاشۇنداقكەن. ۋەئىدچۇ دەيدۇ. دېسە، ثانيا، حكم الوعيد. اختلف رأي الأشاعرة عن رأي الماتريدية في حكم الوعيد. ھەم بۇ يەردىكى بۇ ۋەئىد دېگەن ھۆكۈمنىڭكى بۇ ھەقتە، بۇ تەخەللۇپ بولامدۇ، بولمامدۇ دېگەن بۇ ئۇقۇمدا ئەشائىرىلەرنىڭكى كۆز قارىشى ماتۇرىدىيەنىڭ كۆز قارىشىدىن بىراز ئوخشاشماي قالدى. ۋەئىد دېگەن ھۆكۈمدە. فذهبت الأشاعرة إلى أنه يجوز أن يخلف الله وعيده في حق من يشاء من عباده، وذلك ليس نقصا في حقه تعالى، بل يعد كرما يمتدح به، كما يشير إلى ذلك قول الشاعر: وإني إذا أوعدته أوعدته لمخلف إيعادي ومنجز موعدي دەيدۇ. وإني إذا أوعدته أوعدته لمخلف إيعادي ومنجز موعدي. قانداق دېگەندە، ئەشائىرىلەر، ئەشئەرىيلەر شۇنىڭغا باردىكى، شۇنىڭغا باردىكى، چوقۇم دۇرۇس بولىدۇ، ئاللا ئۆزىنىڭ ۋەئىدىسىدىن بىراز تەخەللۇپ قىلىش مۇمكىن، ۋەئىدتىن. ئۆزىنىڭ بەندىلىرىدىن خالىغان كىشى ھەققىدە ۋەئىدتىن تەخەللۇپ قىلىش مۇمكىن. بىر ئادەمنى، مەسىلەن، دەرھال لېكىنلا بىر نېمە قىلىۋاتماي، ئۇنى بىر تۇتماي، ئۇنى جازالاۋاتماي، بۇنىڭ بىر كەمچىللىك قىلىش، بۇنىڭدا، مەسىلەن، تەقدىرىنى ئۆزگەرتىش دىن ئىبارەت. ۋەئد دەرھال ئەمەلگە ئاشقان بولسىمۇ، ۋەئىد، ئۇ ۋەئد ئۆزگەرمەيدىغان، ھېچقانداق ئۇ ۋۇجۇدقا چىقىدىغان بولسىمۇ، ۋەئىد، بۇنىڭدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنىڭ ۋەدىسىچۇ، ئۆز ۋەدىسىدە بىراز ئۇنىڭغا ئۆزگەرتىش، تۈزىتىش ئىشقا بولمايدۇ، بەلكىم ئۇنىڭدا تەخەللۇپ قىلىپ قېلىش مۇمكىن دەيدۇ، ئۇ دۇرۇس دەپ، ئەشائىرىلەر. ھەم بۇ ۋەئىد ھەققىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ، بۇ ئاللانىڭ بىر مۆھلەت بەرگەنلىكىدە ئۇنىڭغا. خالىغان ئادەمنىڭ ھەققىدىكى ۋەئىدنى ئىشقا ئاشۇرماسلىقتىكى ئاللانىڭ مەقسىتى ئۇنىڭغا بىر پۇرسەت بەرگەنلىك. بىراز ئۆزۈڭگە بىر مېڭىش تۇرۇش قەدىمىنى بىر ئوڭشىۋالا، بىراز بىر ياخشىلىق يۈزلىنىپ قالا دەپ بۇنىڭغا ئالاھىدە بىر پۇرسەت بەرگەنلىك بۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بولمىسا ئۇنىڭغا نېمە قىلغانلىق ئەمەس. ۋەئىدكە خىلاپلىق قىلغانلىق ئەمەس. بۇ ئالاھىدە مۆھلەت پۇرسەت بەرگەنلىك. ئۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھەققىدە بۇ ۋەئىدكە خىلاپ قىلغانلىق، تەخەللۇپ قىلغانلىق، بۇ ئاللانىڭ ھەققىدىكى كەمچىللىك ئەمەس. بەلكىم ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن بولغان ئالاھىدە بىر كەرەم دەپ ھېسابلىنىدۇ بۇنى. ئۇنىڭغا ماختىلىشقا لايىق، قانداقكى ئۇنىڭغا شائىرنىڭ سۆزى بىر كۆرسەتكۈچ ئىشارەتقاندەك. ۋە چوقۇم مەن قاچان ۋەئىد قىلغان بولسام مەن، إذا أوعدته، ۋەئىد قىلغان بولسام ياكى مەن، ياكى مەسىلەن، أوعدته دېگەن قاچان قورقاتسام مەن ئۇنى، أو وعدته، ياكى ئۇنى ۋەدە بەرسەم، أوعدته، يەنى ۋەئىد قىلسام دېگەنلىكىمىز قورقاتسام. أو وعدته دېگەن يەكى ۋەدە بەرسەم، لمخلف إيعادي. ئەلبەتتە چوقۇم مەن بولسام، مېنىڭ ھېلىقى ئىئاد، يەنى مەن قىلغان بۇ قورقۇتۇش، بۇ ۋەئىدكە مەن بەلكىم تەخەللۇپ قىلىشىم مۇمكىن، ئۇنى ئەمەلگە ئاشۇرماسلىقىم مۇمكىن. ئۇنىڭغا ئازراق مۆھلەت بەرگەنلىكىم جەھىتىدىن، ئۇنىڭغا ئازراق پۇرسەت بەرگەنلىكىم جەھىتىدىن، ئۇ بەلكىم بىراز نېمە بولۇپ قېلىشى مۇمكىن، بىر تەبدىل بولۇپ قېلىشى مۇمكىن. نەدە؟ ۋەئىدتە. ومنجز موعدي. يەنى مەن مەۋئىدىمچۇ، يەنى ۋەدىم دەرھال ئىشقا ئاشقۇچى. ۋەئىدىم بىراز ئۇنىڭدا خىلاپ بولغان بولسىمۇ، ۋەدە كەلگەندە ۋەدە دەرھال ئىشقا ئاشقۇچى دەپ قانداقكى شائىرمۇ، بەلكى شېئىردا مۇشۇنى ئىشارەت قىلغانغا ئوخشاش. بۇ ئەمدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى بەندىلىرىنىڭ ئىچىدىن خالىغان كىشىنىڭ ھەققىدىكى بۇ ۋەئىدكىچۇ بولغان تەبدىلنىڭ ئۆزى بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەققىدە بۇ نەقىس دەپ ھېسابلانمايدۇ، بەلكى بۇ لۇتپى ئىلاھىي، بىر خىل كەرەم بولغان بولىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن دەيدۇ. بىر پۇرسەت بولغان بولىدۇ بۇنىڭغا. خوش. وقالوا. ۋە دېدى كىم؟ مۇشۇ ئەشائىرىلەر. وقالوا الوعد حق العباد على الله لأنه فضل وعد به المطيع وضمن عطاءه له فهو أولى بالوفاء. أما الوعيد فهو حقه تعالى على العباد، وصاحب الحق إن شاء عفا وإن شاء أخذ، والعفو عند المقدرة أليق بالكريم، فكيف بمن هو مع كرمه البالغ عظيم الرحمة؟ ئەشائىرىلەر دېدىكى، ۋەئد بولسا ئاللا سۇبھانەھۇ، بەندىلەرنىڭ ئاللانىڭ ئۈستىدىكى ھەققى. ۋەئىدنىڭ ئەكسىچە. ۋەئىد ئاللانىڭ بەندىگە ھەق بولغان بولسا، ۋەئدچۇ بەندىلەرنىڭ ئاللانىڭ ئۈستىدىكى ھەققى دەيدۇ. چۈنكى بۇ ۋەئد دېگەن ئۇ بىر فەزلى، لۇتۇپ كەرەم، ئاللا تائالادىن بولغان، بۇ ئىنسانلارغا بولغان نېمە؟ فەزلى، رەھمىتى بۇ ئاللانىڭ. ئۇنىڭ بىلەن بىر مۇتىئغا، يەنى ئىتائەت قىلغۇچىغا قىلغان بىر ۋەدىسى. چۈنكى بۇ ۋەدە دېگەن فەزلدۇر. ۋەدە قىلدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئاش ۋەدىلىنچۇ مۇتىئغا، يەنى ئاللا ئۆزىگە ئىتائەت قىلغۇچىغا، ئۆزىنىڭ پەيغەمبەرگە، كىتاب سۈننىتىگە بويسۇنغان، ئاشۇنىڭغا يول يورۇق بويىچە ماڭغان كىشىگە قانداق قىلدى؟ بۇنى ۋەدە قىلغان بىر فەزلى بۇ. يەنى بۇ ۋەدچۇ، ئۇ نېمىنى، ئۇ فەزل ئۆز ئىچىگە ئالدى. ئۇ ۋەد، ئۇ ئاللا تائالانىڭكى ئۇ كىشىگە بولغان سوۋغىسىنى ئۆز ئىچىگە ئالدى. دېمەك، ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنىڭغا ۋاپا قىلىشقا، بۇ ۋەدە ۋاپا قىلىشقا ئەۋلاراق، ھەقلىقراق دەيدۇ، ئەلۋەتتە. ئەمما ۋەئىدچۇ دېسە، ۋەئىد ئۇ ئاللا تائالانىڭ ھەققى، بەندىلەرنىڭ ئۈستىدە بولغان ۋەدىنىڭ ئەكسىچە. ھەق ئىگىسى دېگەن ئەگەر خالىسا، قانداق قىلىدۇ؟ بوپتۇ، قىلىۋاتىدۇ. بولدىلا. قىلىپ دەپ، بولدى، مەن بۇنىڭ ۋاز كەچتىم دەۋېرىدۇ. ئۇ خالىسا ئۇنىڭدىن ئالىدۇ. ئەفۇ دېگەن كۈچى يەتكەن چاغدا بىر نەرسىگە، كۈچى يەتمىگەن، قىلالمىغان، ئالالمىغان، مانداق چاغدا ئەپۇ قىلدىم دېگەنلىك ئەپۇ، ئەپۇ بولمايدۇ. ئەپۇ دېگەن كۈچى يەتكەن چاغدا بولغان ئەپۇ. بۇ ئەڭ لايىقراق بولىدۇ-دە، بۇ خىل ئېسىل ئادەملەرگە نىسبەتەن. ئالاي دېسە، شۇنىڭدىن ئېلىش ئىمكانىيىتى بار. تۇتاي دېسە، تۇتۇش ئىمكانىيىتى بار. ھەممىسى ئۆزىنىڭ چاڭگىلىنىڭ ئىچىدە. ئۆزىنىڭ ئىمكانىيەت دائىرىسىنىڭ ئىچىدە. ئالالايدۇ، دېسە دېيەلەيدۇ. جازاغا تارتسا تارتالايدۇ. لېكىن شۇ ۋاقتىڭىزدا ئەپۇ قىلىش، ئەپۇ دېگەن يەنى كۈچى يەتكەن چاغ بولۇش، بۇ ناھايىتى كەرىم بولغان زاتقا، ئېسىل زاتلارغا ياخشىلىققا ئىش بۇ. قانداقمۇ بولسۇن، كۆز قارىشىڭ قانداق؟ سەن قانداق قارايسەن دېمەكچى. فەكەيف، سەن ئۇنداق نېمە چۈشەندىڭ؟ قانداق دەيسەن، مەسىلەن، بىر كىشىگىكى ئۇ ئادەم ئۆزىنىڭ يېتەرلىك مۇشۇنداق كەرىم بىلەن بولغان كىشىگە، كى رەھمىتى شۇنداق كەڭ كۇشادە كاتتا بولغان كىشىگە، رەھمىتى بىلەن، يېتەرلىك كەرىم بىلەن ۋە كاتتا رەھمىتى بىلەن بولغان كىشىگە سېنىڭ كۆز قارىشىڭ قانداق؟ ئۇ ئادەم ئۆزى ئەپۇ قىلسا، ئۇ زات، بۇ كۈچ، مۇشۇ سۈپەت بىلەن، مۇشۇ كەرەم، ئەزىمۇر رەھمە بىلەن مۇتەلەببىس بولغان، بۇ سۈپەتلەر بىلەن مۇتەلەببىس بولغان زات خالىسا ئەپۇ قىلىدۇ، خالىسا ئۇنى تۇتىدۇ. ئۇ جەھەتتىن بۇ ۋەئىد، بەزى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنىڭدىن بۇ ۋەئىدچۇ تەبدىل بولسا بولۇۋېرىدۇ، ئۆتكەلسە ئۆتكىلىۋېرىدۇ. بۇنىڭ ئۆزى بۇ نەقىس دېيىلمەيدۇ دەيدۇ. كىم؟ ئەشائىرىلەر. وليس معنى هذا أن الوعيد بالعقاب لن يتحقق، وإنما المراد أنه مبني على مشيئة الله تعالى، إن شاء نفذ وعيده وإن شاء عفا. بۇ گەپنىڭ مەنىسى چوقۇم جازاغا بولغان ۋەئىد ئەمەلىيلەشمەيدۇ دېگەنلىك ئەمەس. چوقۇم مەقسەت بۇ ۋەئىد نېمە؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ خاھىشىنىڭ ئۈستىگە قۇرۇلغان دەيدۇ. دېمەك، ئاللا تائالا خالىسا بۇ ۋەئىدنى يۈرگۈزىدۇ، ئىشقا ئاشۇرىدۇ. ۋە ئەگەر خالىسا، بوپتۇ قىلىۋاتىدۇ، ئەپۇ قىلىۋاتىدۇ دەيدۇ. ئەمما ۋەئد ئۇنىڭ ئەكسى. ۋەئد، چۈنكى بەندىلەرنىڭ ئاللاھنىڭ ئۈستىدىكى ھەققى. بۇ ئەمەلگە ئاشۇرىدىغان نېمە بولىدۇ؟ بۇنىڭدا ھېچقانداق تەبدىل بولمايدۇ، دەپتۇ. كىم؟ ئەشائىرىلەر. تۆۋەندە ئەمدى ماتۇرىدىيلەر، بۇلار نېمە دەيدۇ؟ وذهبت الماتريدية إلى امتناع تخلف الوعيد، فلا بد من تحققه ولو في شخص واحد، بخلاف مذهب المعتزلة الذين قالوا يجب تنفيذ الوعيد في كل الأفراد. ماتۇرىدىيلەر دەيدۇ. نېمىگە دېسە، بۇ ۋەئىدنىڭ تەخەللۇپىنىڭ مۇمتەنى ئىكەنلىكى. يا بۇ ۋەئىدمۇ ئەمەلگە ئاشىدۇ. قانداقكى ۋەئدمۇ بۇنىڭدا ھېچقانداق تەبدىل بولمىغاندەك، بۇ ۋەئىدنىڭ ئۆزىمۇ ھېچقانداق تەبدىل بولمايدۇ، يۆتكىلىش، ئۆزگىرىش بولمايدۇ. ۋەئىدتە بۇنىڭ تەخەللۇپ، ئۇ نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس. ئۇ مەمنۇ دېگەن كۆز قاراشقا باردى دەيدۇ. بۇنىڭ تەھەققۇقىدىن، بۇنىڭ قەتئىي ۋۇجۇدقا چىقىشى لازىم. گەرچە بۇ بىر ئادەمدە بولسىمۇ دەيدۇ. خوش. ئومۇمىي بىر جامائەت خاراكتېرلىك، بىر مىللەت، بىر توپلۇم خاراكتېرلىك بولمىسىمۇ، ۋەئىد ھېچ بىردە بىر ئادەمدىن بولسا ئەمەلگە ئاشىشى كېرەك. بولمىسا بۇ، ئۇنىڭسىز بولمايدۇ. ۋەئىد، بۇ ئەمەلگە ئاشىشى كېرەك. بۇنىڭدا ھېچقانداق تەبدىل بولمايدۇ دەپتۇ. مۇئتەزىلە كۆز قارىشىنىڭكى خىلاپىدىنكى، مۇئتەزىلە دەپتۇ-دە، بۇ ۋەئىد ھەر قانداق ئادەمدە، ئۇ بىر ئادەملىكنىڭ ئۆزىدە ئەمەلگە ئېشىشنىڭ ئۆزى يېتەرلىك ئەمەس. ھەر بىر شەخس، ھەر بىر پەردتە بۇ ۋەئىد ئەمەلگە ئېشىش لازىم، ۋاجىپ دەپتۇ. ھەم بۇ ماتۇرىدىيلەرنىڭ دەلىلى نېمە دېسە، أدلة الماتريدية وحجتهم في ذلك أنه يلزم على جواز تخلف الوعيد مفاسد منها التالي. ھەم بۇ ماتۇرىدىيلەرنىڭكى مۇشۇ ھەقتىكى ھۆججىتى. بۇنىڭدىچۇ ۋەئىدنىڭ تەخەللۇپى، تەبدىلى دۇرۇس ئەمەس دېگەنگە بولغان دەلىلى. چوقۇم لازىم كېلىدۇ، بۇ ۋەئىدنىڭ تەخەللۇپى دۇرۇس دەپ قىلىپ قالساق، بۇنىڭغا بىر قانچە بۇزۇقچىلىق، بىر قانچە مەپاسىد، بىر قانچە بولمىغۇر مۇنداق بىر چۈشەنچە، ئىشلار لازىم كېلىپ قالغان بولىدۇ دەيدۇ. بۇ مەپاسىدنىڭ قاتارىدىن بولغىنى بىرىنچى نېمە دېسە، الكذب في خبره تعالى والعياذ بالله. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى بۇ خەبىرىدىكى خەبەرچۇ كەزىپ، بۇ لازىم كېلىپ قالغان بولىدۇ. چۈنكى لأنه قال: ومن يعص الله ورسوله ويتعد حدوده يدخله نارا خالدا فيها وله عذاب مهين. كىمكى ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا قارشى چىقىدىكەن، ئاللا، ئاللانىڭ رەسۇلىنىڭ چەك چېگرىسىدىن، ھەد ھۇدۇدىدىن چەتنەپ كېتىدىكەن، ئۇنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاچۇ ئۇنىڭدىن ئايىغى يوق، مەڭگۈ بىر دەۋزەخكە تىقىۋېتىدۇ، دە. يدخله نارا خالدا فيها. ۋە ئۇ ئادەم ئۈچۈن مۇشۇنداق ئاھانەتلىك، دەردناك بىر خىل ئازاب بار، دەپ. بۇنىڭ ئۆزى بۇ، ۋەلئىيازۇبىللا، بۇ كېزىپ لازىم كېلىپ قالمامدۇ دەيدۇ. ۋەئىد تەخەللۇپ، ۋەئىدنىڭ تەخەللۇپى ئەگەر دۇرۇس بولۇپ قېلىپ قالسا، مانا بۇ خىل ماپاسىد لازىم كېلىپ قالىدۇ دەيدۇ. وقد قام الإجماع على تنزيه خبره تعالى عن الكذب. ھەقىقەتەن پۈتۈن ئىجمائىي ئۈممەت نەق ئوتتۇرىدا تۇرغان تۇرسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ خەبىرىنىڭ ھېچقانداق كەزىپتىن پاك، ئۇنىڭدىن ئۇزاق، ئۇنىڭدىن نېرى ئىكەنلىكىگە ئىجماتە قايىم تۇرغان تۇرسا، بۇ ئەھۋال لازىم كېلىپ قالمامدۇ دەيدۇ. ئىككىنچى، تبديل القول في حقه تعالى. وقد قال تعالى: ما يبدل القول لدي. ۋاقتى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەققىدىكى بۇ قەۋلنىڭ تەبدىلى لازىم كېلىپ قالدى. بۇ ۋەئىدنىڭ تەخەللۇپى دۇرۇس دېگەنلىكنىڭ ئۆزى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر نەرسىنى پىچىپ بولۇپ، دەپ بولۇپ، بۇنىڭدىن بىراز نېمە قىلىپ كەتتى، يۆتكىلىۋالدى بۇ گېپىدىن، دەپ بۇ يەردە ئايەت كەرىمدە، ما يبدل القول لدي، مېنىڭ قېشىمدا ھېچقانداق سۆز ئالماشمايدۇ، يۆتكەلمەيدۇ، تېگىشمەيدۇ، دېگەن تۇرسا، بۇنىڭدا بۇ قەۋلنىڭ تەبدىلى لازىم كېلىپ قالمامدۇ دەيدۇ. ۋەلئىيازۇبىللا. ئۈچىنچى، تجويز عدم خلود الكافرين في النار، وهو خلاف ما قامت عليه الأدلة القطعية من خلودهم فيها، والتي منها قوله تعالى: والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار هم فيها خالدون. يەنە بۇ يەردە مۇتلەق كاپىرلارنىڭ زادى دوزاختا مەڭگۈ قالماسلىقى دۇرۇس بولۇپ قالمامدۇ بۇنىڭدا دەيدۇ. ئۇنىڭدىمۇ ئەگەر ۋەئىدتىنچۇ، ئۇنىڭغا تەخەللۇپ دۇرۇس بولۇپ قېلىپ قالسا، بۇنىڭغا ئوخشاش ۋەدە، بۇنىڭدا ئەبەدىي دوزاخقا مەھكۇم بولغانلار، ئۇ ئەبەدىي بولماي، مەلۇم ۋاقىتتىن كېيىن ئۇنىڭ ئۇ يەردە تۇرۇش ۋاقتى تۈگەيدۇ دېگەن گەپ بولۇپ قالمامدۇ دەيدۇ. بۇنىڭغا كەسكىن دەلىل، ئۇنىڭ ئۈستىدە تۇرغان نەرسىنىڭ خىلاپى بولۇپ قالىدۇ. دەلىل قەتئىيە بىلەن سابىت بولغان، ئۇنىڭ بىلەن تۇرغان ھۆكۈمنىڭ خىلاپى بولۇپ قالىدۇ بۇ. بۇ كاپىرلارنىڭ دوزاختا ئەبەدىن ئەبەد قېلىشى بۇ دەلىل قەتئىي تۇرغان تۇرسا، بۇنىڭ بۇ دوزاخچۇ ئەبەدىي بولماسلىقى، بۇ دۇرۇس گەپ چىقىپ قالمامدۇ دەيدۇ. ئۇ دەلىل قەتئىي قايسى دېسە، ئۇ دەلىل قەتئىيە، قېنى. ئۇ دەلىل قەتئىيە. ئۇ دەلىلنىڭ قاتارىدىن بولغان دەلىل قەتئىيە. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۆزىكى، والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار هم فيها خالدون. ئاللاغا كاپىر بولغانلار. ئاللانىڭ رەسۇلىغا كاپىر بولغان ۋە بىزنىڭكى، والذين كفروا وكذبوا بآياتنا، بىزنىڭ ئايەتلىرىمىزغا، نېمە، يالغانغا چىقارغانلار، والعياذ بالله. ئۇلارنىڭ ئۆزى دوزاخ ئەھلى. ئۇلار دوزاخ ئەھلى، ئۇلار دوزاختا مەڭگۈ قالىدۇ دېگەن ئەمەسمۇ مانا، دەيدۇ. بۇ خىل ماپاسىد توغرا لازىم كېلىپ قېلىپ قالىدۇ. ئەگەر مۇشۇ ۋەئىد بولغان تەخەللۇپ دۇرۇس دەپ قېلىپ قالساق، شۇڭا بۇ يەردە ۋەئىدكە تەخەللۇپ دۇرۇس ئەمەس دەيدىكەن ماتۇرىدىيلار. خوش. الجواب عن هذه الأدلة. الجواب عن الدليل الأول أنه لا يلزم من تخلف الوعيد كذب أو كذب، لأن الكريم إذا أخبر بالوعيد فاللائق بكرمه أن يبني إخباره على المشيئة وإن لم يصرح بها. فإذا قال الكريم لأعذبن زيدا مثلا، فنيته إن شئت بخلاف الوعد. فنيته إن شئت بخلاف الوعد، فإن اللائق بكرمه أن يبني إخباره على الجزم. وقد قال رسول الله صلى الله عليه وسلم: من وعده الله على عمله ثوابا فهو منجز له، ومن أوعده على عمله عقابا فهو بالخيار، إن شاء عذبه وإن شاء غفر له. صدق رسول الله صلى الله عليه وسلم. ئەم بۇ ماتۇرىدىينىڭ دەلىلىدىن بولغان جاۋاب. جاۋاب، بىرىنچى دەلىلدىن بولغان جاۋاب، چوقۇم بۇ ۋەئىدكە تەخەللۇپ قىلىشتىن كەزىپ لازىم كەلمەيدۇ. قانداقكى ماتۇرىدىيلار چۈشىنىپ قالغاندەك، ئۇنداق چۈشىنىشكە بولمايدۇ. ئۇلار ئۇنداق چۈشەنمىسۇن دەيدۇ. چۈنكى ئېسىل بىر زات قاچان بىر ۋەئىدنى خەۋەر قىپتۇ، ئەگەر مانا مۇنداق، مۇنداق، مۇنداق قىلمىساڭ، سېنى مەن راز، نېمە قىلىپ قويىمەن جۇمۇ، ئەقىل ھوشۇڭنى كەلتۈرۈپ قويىمەن جۇمۇ دەپ مۇنداق بىر تەھدىت قىپتۇ. يا سېنىڭ مۇنداق، مۇنداق خاپىلىق بار جۇمۇ دەپتۇ بىر ئېسىل بىر زات. قاچان بىر ۋەئىد بىلەن خەۋەر قىلغان بولسا، بۇ كەرىمنىڭ كەرىمىگە لايىق بولغىنى، بۇ ئېسىل كىشى زاتنىڭكى كەرىمىگە، بىزنىڭ كەرىمىگە لايىق بولغان ئىش نېمە دېسە، ئۇ شۇنىڭكى قورغاي، ئۇنىڭكى، تەسىس قىلغاي، ئۆزىنىڭكى بۇ خەۋەرنى مەشىيەتكە خەۋەر، نېمە قىلىش، بۇ قۇرۇش، بۇ ياخشىدۇر. بۇ ئەڭ لايىق. ئۆزىنىڭ خەۋىرىنى بىر مەشىئەتكە، مەشىئەت ئۈستىگە قۇرۇش. چوقۇم ئۇنى مۇنداق قىلىمەن دەپلا قىلىم، ئۇنى بىباشقا ئاچىقلىق قىلىم، شۇ دېگەن بويىچە قىلىۋېتىش ئەمەس. ئەگەر بىر ناھايىتى ئېسىللىك بىلەن سۈپەتلەنگەن، كەڭ قورساقلىق بىلەن، ئەپۇچانلىق بىلەن، مۇتاسامىھ بىلەن، مۇنداق بىر، مۇتتەسىپ بولغان، مۇنداق سۈپەتلەنگەن، مۇنداق ئېسىل ئادەم بولغان بولسا، ئۇ بۇ ئادەمگە لايىق بولغان نېمەسى، ئۇنىڭغا يارىشىدىغىنى، ئۇ قىلغان خەبىرىنى مەشىيەت ئۈستىگە قۇرۇش ئەڭ لايىق. خالىسا مۇنداق بولىدۇ، خالىسا مۇنداق بولىدۇ دېگەنگە ئوخشاش. گەرچە بۇ مەشىيەتنى ئاشكارا دېمىگەن بولسىمۇ. مەسىلەن، قانداق دېسە، بىر ئېسىل بىر ئادەم دەپتۇ-دە، مەن زەيدنى چوقۇم ئازاب قىلىمەن، ئازابلايمەن دەپ. لەئۇئەززىبەننە زەيدەن. چوقۇم مەن زەيدنى ئازاب قىلىپ بىر تاياققا باسىمەن دەپتۇ. بىر ئۇنى جازالايمەن دەپتۇ. مەسىلەن، ئۇنىڭ نىيىتى ئىن شىئتۇ بىخىلاپىل ۋەئدى. ئەگەر خالىسام مەن دېمەكچى ئەسلى ئۇنىڭ نىيىتى. ۋەدىنىڭ خىلاپى. لەئۇئەززىبەننە زەيدەن دېگەن گەپ، ئۇنىڭ نىيىتى ئەگەر خالىسام مەن دېمەكچى. خالىسام ئازاب قىلىمەن، ئازابلايمەن دېگەندەك. ۋەدىنىڭ خىلاپى. ھە، بۇ كەرىمنىڭ كەرىمىگە، كەرىم بولغان ئادەمنىڭ بۇ كەرىمىگە لايىق بولغىنى، ئەڭ يارىشىدىغىنى شۇنىڭكى قۇرغاي، بۇ كەرىم بولغان زات، ئۆزىنىڭ كەرەمى بىلەن كەرىم بولغان زات ئۆزىنىڭ خەبىرىنىچۇ جەزمىيەت ئۈستىگە قۇرۇش ئەڭ لايىق دەيدۇ. بۇ ۋەدىدە، بىر ۋەدىدە، ئالاھىدە ۋەدە قىلغان بولسا، بۇ چوقۇم نېمە قىلغان بولىدۇ، ئۇ ئەمەل ۋۇجۇدقا چىقىشى كېرەك. ئۇ قەتئىي جەزمىيەت ئۈستىگە نېمە بولىدۇ، قۇرۇلىدۇ. مەسىلەن، بىر ۋەدىگە ۋەدە قىلغان بولسا. ئەمما بۇ ۋەئىدكە ۋەدە قىلغان بولسىچۇ، ئۇنىڭ نېمىسى، خەبىرى، مەسىلەن، مەشىيەت ئۈستىگە قۇرۇلىدۇ، جەزمىيەتكە ئەمەس دەيدۇ. ۋەدىنىڭ خىلاپى بىلەن دېگەن شۇ. ھەقىقەتەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى-دە، نېمە دەپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر ئادەمنىڭكى قىلغان ئەمەل، قىلغان ئەتكەن ئەمىلىگە يارىشا بىر ئەجىر مۇكاپات ۋە ساۋابنى ۋەدە قىلغان بولسا، ئۇ دەرھال ئەمەلگە ئاشقۇچى. ئەگەر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ ئادەمنىڭ قىلغان ئەتكەن خۇي پەيلى، بولمىغۇر ئىش ھەرىكەتلەرگە قارىتا بىر جازانى، بىر ۋەئىد قىلغان بولسا، ئۇ ئىختىيارلىق بىلەن بولىدۇ. ئەگەر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا خالىغان بولسا، ئازاب قىلىدۇ ئۇنى. خالىغان بولسا، ئۇنى بوپتۇ قىلىۋاتىدۇ دېگەن. بۇنىڭغا بىنائەن، بۇ ۋەئىد بولغان تەخەللۇپتىن، ۋەلئىيازۇبىللا، كېزىپ لازىم كەلمەيدۇ. قانداقكى، ماتۇرىدىي قېرىنداشلار ئۇ چۈشەنچىگە بارغاندەك ئىش ئۇنداق ئەمەس. ۋەئىد تەخەللۇپ قىلغانلىقتىن كېزىپ لازىم كەلمەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ خەبىرىدە دەيدۇ. بۇ بىرىنچى دەلىل. بىرىنچى دەلىلدىن بولغان جاۋاب. ھەم ئىككىنچى دەلىلدىن بولغان جاۋاب نېمە دەيدۇ؟ ۋەل جاۋابۇ ئەنىسسانى. تەبدىل لازىم كېلىپ قالىدۇ دېگەنتى يەنە. تەبدىل لازىم كېلىپ قالىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ما يۇبەددەلۇل قەۋلۇ لەدەييە دېگەنتى. ۋەل جاۋاب، بۇنىڭدىن بولغان بۇ ئىككىنچى دەلىلدىن بولغان جاۋاب قانداق دېسە، ۋەل جاۋاب ئەنىسسانى. أن التبديل الممنوع إنما هو تبديل القول في وعيد الكفار أو من لم يرد الله تعالى له عفوا، فالآية محمولة على ذلك. بۇ پەقەتلا زادى بۇ مېنىڭ قېشىمدا بۈگۈنكى مۇشۇ سوت مەھكىمىدە، ئاخىرەتتىكى قىيامەتتىكى مۇشۇ مەھكىمىدە بۇ يۆتكەلمەيدىغان، تەبدىل بولمايدىغان سۆز قايسى دېسە، ئۇ سۆز، بۇ مەمنۇ بولغان تەبدىل، ما يۇبەددەلۇل قەۋلۇ، مېنىڭ قېشىمدا بۇ سۆز يەتمەيدۇ، يۆتكەلمەيدۇ. گەپ، گەپ، زات باشتىن ئاياق ئەمەللىشىدۇ دېگەن، بۇنىڭ تەبدىل، مەمنۇ بولغان تەبدىل، چوقۇم ئۇ بىر قەۋلنىڭ تەبدىل بولۇشى، كۇپپارلار ھەققىدىكى ۋەئىد بارىسىدىكى قەۋلنىڭكى تەبدىلى، مانا بۇ مەمنۇ دېمەكچى دەيدۇ. قەتئىي بىر قارا كاپىر بولغان بولسا، زادى بۇنىڭغا ۋەئىد ھەق، ئۇنىڭغا ھېچقانداق يەتكەلمەيدۇ زادى دېمەكچى دەيدۇ. ئۇ زادى مۇتلەق ئۇنىڭدا. ئۇنىڭدىن ھېچقانداق ئۇ نېمە بولمايدۇ، تەبدىل بولمايدۇ. ياكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭ ئۈچۈن مۇتلەق ئەپۇ دېگەن نەرسىنى زادى مەقسەت قىلمىدى. زادى ئۇ جەھەننەمگە مۇتلەق ھۆكۈم قىلىنىپ بولغان. ئۇنىڭغا ئەپۇ دېگەن نەرسىنى ئاللا تائالا پەقەتلىكلا مەقسەت قىلمىغان. مانداقنىڭ ئۆزىدىن زادى توغرا. ئۇنىڭ گەپ، گەپ، ھېچقانداق قەۋلدە يۆتكىلىش بولمايدۇ. تەخەللۇپ دېگەن گەپ بولمايدۇ دەيدۇ. ئايەت مانا مۇشۇنىڭغا مەھمۇل. قانىغا مەھمۇل، ئەجدادى كۇپپارلارغا، قارا كاپىرلارغا قىلغان ۋەدە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭچۇ بۇ خىل ۋەئىدى ھېچقانداق يۆتكەلمەيدۇ. ياكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭ ئۈچۈن ھېچقانداق بۇنىڭغا ئەپۇ دېگەن نەرسىنى مەقسەت قىلمايدۇ، بۇنىڭدىن ئەپۇ قىلمايدۇ دېگەن بۇنداق كىشىلەرگە قارىتىلغان، مالا قارىتىلغان سۆز بۇ، ما يۇبەددەلۇل قەۋلۇ لەدەييە دېگەن بۇ ئايەت ئاشۇلارغا مەھمۇل، ئاشۇلارغا قارىتىلىدۇ ئۇنى دەيدۇ. ئەگەر ئۇنىڭدىن باشقا بىر ئاز مۇمكىنچىلىكى بار، ئۇ مانداق، ئۇنىڭغا بىر ئاز رەھىم قىلىدىغان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ئۇنىڭغا بىر ئاز پۇرسەت بېرىدىغان ياكى مانداق بىر ئىشلار بولۇپ قالغان بولسا، ئۇ دەرھال ئەمەلگە ئېشىپ كەتمەي، ئەمەلگە ئاشمايدۇ. يەنى ئازراق بىر ئۇنىڭدىن تەبدىل بولىدۇ دەيدۇ. ما بۇ ئايەت، ما يۇبەددەلۇل قەۋلۇ لەدەييە دېگەن بۇ ئايەت كەرىمە مانا مۇشۇلارغا قارىتىلغان دەيدۇ. ئۈچىنچى جاۋاب، ئۈچىنچىسى قايسىتى دېگەندە، مەسىلەن، كاپىرلارنىڭ جەھەننەمدىچۇ ئەبەدىن ئەبەد قالماسلىقى لازىم كېلىدۇ. ئۇنداقتا بۇ كاپىرلار دوزاختا مەلۇم مۇددەت تۇرۇپ، مەلۇم مۇددەت ئۇ يەردىن قۇتۇلىدۇ دېگەن گەپ چىقىپ قالىدۇ دېگەن. كىم ئۇ؟ ماتۇرىدىيلار. دېسە، بۇنىڭغا بولغان جاۋاب. بۇ ئۈچىنچى دەلىلدىن بولغان جاۋاب نېمە؟ والجواب عن الثالث أنه لا يلزم تجويز عدم خلود الكفار في النار، لأن جواز تخلف الوعيد مخصوص بمن يجوز العفو عنه، فلا ينافي خلود الكفار في النار، لأنه لا يجوز العفو عن الكفر بنص القرآن الكريم. قال تعالى: إن الله لا يغفر أن يشرك به. فهذه الآية مقيدة لقوله تعالى: إن الله يغفر الذنوب جميعا. ئەمدى بۇ ماتۇرىدىيلارنىڭ ئۈچىنچى بولغان دەلىلدىن بولغان، ئۈچىنچى دەلىلگە بولغان جاۋاب. نېمە دېگەن ئۇلار؟ ئۇ كۇپپارلارنىڭكى دوزاختا مەڭگۈ قالماسلىقى لازىم كېلىپ قالمامدۇ؟ ئەگەر تەبدىل، ۋەئىدتا تەبدىل دۇرۇس بولۇپ قېلىپ قالسا، ۋەئىدتا يەنە تەخەللۇپ دۇرۇس بولۇپ قېلىپ قالسا، بۇ كۇپپارلارنىڭكى دوزاختا مەڭگۈ قالماسلىقى شۇ لازىم كېلىپ قالمامدۇ دېگەن ئۈچىنچى دەلىل بولدى. بىز ئۇنىڭدىن جاۋاب بېرىمىز دەيدۇ. ئۇ ئۈچىنچى دەلىلدىن بولغان جاۋاب چوقۇم ھەقىقەتەن لازىم كەلمەيدۇ. ئۇ كۇپپارلارنىڭچۇ دوزاختا مەڭگۈ قالماسلىقى، مەڭگۈ قالماسلىقنىڭكى دۇرۇس بولۇشى لازىم كەلمەيدۇ. توغرا، ئۇ زات مەڭگۈ قالىدۇ ئۇ. مەڭگۈ قالماسلىقنىڭ دۇرۇسلۇقى لازىم كەلمەيدىكى، دېمەك، مەڭگۈ قالىدۇ ئۇ يەردە. چۈنكى ۋەئىدنىڭ تەخەللۇپىنىڭ دۇرۇسى ئۇنىڭدىن ئەپۇ قىلىش دۇرۇس بولغان كىشىگە قارىتىلغان گەپ بۇ دەيدۇ. ئاندىن بوپتۇلا ئەمدى. بۇ ئەمدى ئۆزىنىڭكى ئىنسانىي كەمچىلىكى بىلەن، ئۇنىڭ نەپسى ۋە ئۇنىڭكى بىللە بولۇشى بىلەن، كۈشكۈرتۈشى بىلەن، شەيتاننىڭ ئازدۇرۇشى بىلەن دەمدۇق. مۇنداق بىر ئىشلار بولۇپ قاپتۇ بۇنىڭدىن. خەير بوپتۇ دېۋەتسە، بۇ ئاللا ئۆزىنىڭ رەھمىتى بىلەن، لۇتپى كەرىمى بىلەن، پەزلى ئېھسانى بىلەن بۇنى ئەپۇ قىلىۋېتىۋېرىدۇ. بۇنىڭ ئۆزى نېمە خاس دېسە، بۇ تەخەللۇپۇل ۋەئىد دېگەن گەپنىڭ دۇرۇس بولۇشى، ئۇنىڭ ئەپۇ قىلىش دۇرۇس بولغان كىشىلەرگە. مەلۇم مۇددەتتىن كېيىن بوپتۇلا دەۋاتىدىغان مانداق ئۇنىڭ ھەققىدە بىر ئاز ھېلىقى يوچۇق بار. بىر ئاز كەڭچىللىك قىلىش مۇمكىن بولغان مانداقلارغا مەخسۇس بۇ. تەخەللۇپۇل ۋەئىد دېگەن گەپ. ئەمما قارا كاپىرلارغىچۇ بۇ ئەبەدىي دوزاختا قالىدۇ. ئۇلار ھېچ ۋاقىتتا ئۇلارغا بۇ ۋەئىد ئۇنىڭدىن تەخەللۇپ قىلىدۇ دېگەن گەپ لازىم كېلىپ قالمايدۇ دەيدۇ. بۇنىڭ ئۆزى، بۇ كۇپپارلارنىڭچۇ دوزاختا ئەبەدىي قېلىپ قالىدۇ دېگەن گەپ زىت كېلىپ قالمايدۇ بۇ. كىمگە؟ ئۇنىڭ ھەققىدە ئەپۇ قىلىش دۇرۇس بولغان كىشىگە مەخسۇس دېگەنلىكنىڭ ئۆزى، بۇ كاپىرلارنىڭچۇ دوزاختا مەڭگۈ قالىدۇ دېگەنگە ھەرگىز قارشى بولۇپ قالمايدۇ. بۇنىڭدىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەپۇ قىلسا قىلىۋېرىدۇ، ئەپۇ دۇرۇس بولسا بولۇۋېرىدۇ. بۇ قارا كاپىرلار دوزاختا ئەبەدىي قېلىۋېرىدۇ. بۇنىڭ بىلەن بۇ ھەرگىز ئۇچۇشۇپ قالمايدۇ دەيدۇ. چۈنكى بۇ كۇپۇردىنچۇ ئەپۇ دۇرۇس ئەمەس. قۇرئانى كەرىمنىڭ نەسسى بىلەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دېگەندەك، «إن الله لا يغفر أن يشرك به». ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاچۇ، ئۇ زاتقىچۇ شېرىك كەلتۈرگەنلەر قىلمايدۇ، كەچۈرمەيدۇ ئاللا تائالا. ئۆزىگە، نېمىنى، شېرىك كەلتۈرۈشنى پەقەت كەچۈرمەيدۇ، مەغپىرەت قىلمايدۇ. دېمەك، ھەممە ئىش مەغپىرەت قىلىۋاتسىمۇ، شىركتىن پەقەت ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆتمەيدۇ، كەچۈرمەيدۇ، بوپتۇ قىلمايدۇ دېمەكچى دەيدۇ. بۇ ئايەتنىڭ ئۆزى ئەمدى، ئىنناللاھا لا يەغفىرۇ ئەن يۇشرەكە بىھى. بۇ ئايەت مۇقەييەتتۇر. نېمە بىلەن مۇقەييەت؟ ئۆزرە، مۇقەييىدەتۇن. بۇ ئايەت قەيت قىلغۇچىدۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تۆۋەنكى ئايەتنى. بۇ ئايەت، بۇ تۆۋەنكى ئايەتنى قەيت قىلغۇچى. قايسى ئايەت؟ ئىنناللاھا يەغفىرۇ زۇنۇبە جەمىئا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا گۇناھنىڭ ھەممىنى كەچۈرۈپ قويىدۇ دېگەن. ھەممىنى دېدى، بۇ ئام بولغان. دېسە، ماۋۇ ئەمدى ئىنناللاھا لا يەغفىرۇ ئەن يۇشرەكە بىھى دېگەن ما ئايەت بۇنى بىراز قەيت قىلىپ، بۇ كەڭ دائىرىنى بىراز كىچىكلەتتى. ياق، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شېرىك كەلتۈرگەنلەرنىچۇ پەقەت كەچۈرۈم قىلمايدۇ، دەپ بۇ مۇقەييىد بولدى دەيدۇ. ئەۋۋەلقى ئايەت، بۇ ئىككىنچى ئايەتنىڭ مۇقەييىدى بولدى. فالصحيح أن الله تعالى يجوز في حقه أن يخلف وعيده. دېمەك، ئەڭ توغرا كۆز قاراش، ئاخىر خۇلاسە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دۇرۇس، ئاللانىڭ ھەققىدە ئۆزىنىڭ ۋەئىدىدىن تەخەللۇپ قىلىش دۇرۇس. ئۆزىنىڭ ۋەئىدى ھەققىدە بىراز تەبدىل دۇرۇس. والأشاعرة والماتريدية متفقون على أن الكافر مخلد في النار، وعلى أن بعض المؤمنين يغفر لهم، إلا أن الأشاعرة يقولون إن آيات الوعيد تشمل هذا البعض المغفور له، وعند المغفرة تخلف الوعيد فيه. ئەشائىرە ۋە ماتۇرىدىيلار بۇلار بىرلىككە كەلدى. نېمە دەپ دېسە، كاپىرلار زادى بۇنىڭدا دوزاختا ئەبەدىن ئەبەد، لا ئىلا نىھايە قېلىپ قېلىشىدىچۇ، ھەممىسى بىردەك ئورتاق. ۋە شۇنىڭغا بىرلىككە كەلدىكى، چوقۇم بەزى مۆمىنلار ئۇنىڭدىن يەنە بوپتۇ قىلىنىدۇ. ئۇنىڭ گۇناھىدىن ئەپۇ قىلىنىدۇ. بۇمۇ ئەبەدىي دوزاختا قالمايدۇ. ئۆزىنىڭ گۇناھىنىڭ مىقدارىدا جەھەننەمدە ئۈتلىنىپ، تۈتلىنىپ، ئۇ يەردە بىراز ئازاب چېكىپ، ۋەلئىيازۇبىللا، ئاللا ئۇ يەردىن ئۇزاق قىلسۇن. بۇنىڭدىن ئورتاق ئۇلار. لېكىن چوقۇم ئەشائىرىلەر دەيدىكى، چوقۇم، جەزمەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نېمە؟ جەزمەن ئايەتۇل ۋەئىد. ۋەئىد ئايىتى ئۆز ئىچىگە ئالىدۇ-دە، مۇشۇ بەزىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. مۇشۇ ئۇنىڭ ھەققىدە كەچۈرۈم قىلىنغانلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. كەچۈرۈم بار. مەلۇم ۋاقىتتىن كېيىن بۇ خىل خاپىلىق، بۇ خىل كۈلپەتتىن كېيىن قۇتۇلىدۇ دېگەن مۇشۇ بەزىل مەغپۇرنى ئۆز ئىچىگە ئالىدۇ بۇ ئايەتۇل ۋەئىد. ھە، بۇ مەغپىرەت جەريانىدا، بوپتۇلا دېيىش جەريانىدا ئۇ نېمىدۇر، ۋەئىدنىڭ تەخەللۇپى بار ئاللا تائالادا دەيدۇ. ۋەئىدنىڭ تەخەللۇپى. بوپتۇلا دېيىش، بوپتۇ مۇشۇنىڭغا، بوپتۇ قىلىۋاتاي دېگەن چاغدا شۇ ۋاقىتتا بۇ ۋەئىدكە تەبدىل، ۋەئىدكە تەخەللۇپ قىلغان بولىدۇ. ئېنىڭ غەيرىدە تەبىئىيكى ھېچقانداق لا يۇبەددەل قەۋلە لەدەييە دېگەن گەپ بويىچە، مۇشۇ ئايەت بويىچە ھېچقانداق تەبدىل بولمايدۇ ۋە بولغان ئەمەس دەيدۇ. خوش. والماتريدية يقولون إن الآيات الواردة بعموم الوعيد مستثنى منها المؤمن المغفور له. أما غير المغفور له فلا بد من إنجاز الوعيد فيه، لأن الوعيد لا يتخلف. ماتۇرىدىيلەر دەيدۇ، ھەقىقەتەن بۇ ۋەئىد ئايەتنىڭكى ئومۇم بىلەن بولغان، ۋەئىدنىڭ ئومۇمغا، ئومۇم بىلەن كەلگەن ئايەتلەر. بۇ ئايەتتىنچۇ ئۇنىڭ ھەققىدە كەچۈرۈم قىلىنىدىغان مۆمىنلەر بۇنىڭدىن ئىستىسنا قىلىنغان. بۇنىڭدا نېمە بولمايدۇ؟ بۇ ۋەئىدتە، بۇلار ھەققىدە، بەلكىم تەبدىل قەۋلدە تەبدىل بولۇشى مۇمكىن، تەبدىل بولىدۇ دەيدۇ. ئەمما غەيرۇل مەغپۇرلار، بۇنىڭ ھەققىدە ھېچقانداق بىر كەچۈرۈم بېرىلمەيدىغانلار. ئۇنىڭغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ۋەئىدىسىنىڭكى دەرھال ئىشقا ئاشىشى لازىمكى، ئۇنىڭغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تېگىشلىك جازاسى ئۇنىڭغا يۈرگۈزۈلىدۇ. ئۇنىڭ ھېچقانداق تەبدىل بولمايدۇ. ئۇنىڭدا ۋەئىدنىڭ ئىنجازى لازىمكى، دەرھال ئاللا تائالانىڭكى ئىقابتىن ئىبارەت ئۇ ۋەئىدى ئەمەلگە ئېشىشى لازىم، ئەمەلىيلىشىدۇ دەيدۇ. ۋەئىد مۇنداقلار كەلگەندە، غەيرۇل مەغپۇرلار كەلگەندە، ئۇ ۋەئىدچۇ ھېچقانداق تەخەللۇل قىلىپ قالمايدۇ دەيدۇ. خوش، سەمەرەتۇل خىلاپى، ئەم بۇ ماتۇرىدىيلەر بىلەن ئەشائىرىلەر، بۇ ئىككى ئەھلى سۈننە ۋەل جامائەتنىڭكى ئىككى بايراقدارلىرى. ئوڭ قانات، سول قانات، ئەم بۇلار مۇنداقچە ئېيتقاندا، ئەقىدە، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئەقىدىسى بارىسىدا بۇ ئىككىسى بىر-بىرسىنى تولدۇرغۇچى، بىر-بىرسىگە نېمە قىلغۇچى، يار يۆلەك بولغۇچىلار. بۇ ئىككى جامائە ئارىلىقىدىكى ئىختىلاپاتنىڭ مېۋىسى نېمە دېسە، ئەننەھۇ، ئەۋ ئىننەھۇ، إنه يصح على مذهب الأشاعرة أن ندعو ونقول: اللهم اغفر لجميع المؤمنين جميع ذنوبهم، ولا يصح ذلك على مذهب الماتريدية، لأن من المؤمنين من لا يغفر له ذنبه إلا بعد نفوذ الوعيد فيه. ھەم ئىككى تەرەپ ئارىلىقىدىكى ئىختىلاپاتنىڭ مەھسۇلاتى، ئىختىلاپاتنىڭ مېۋىسى، ئىختىلاپنىڭ نەتىجىسى نېمە دېگەندە، چوقۇم دۇرۇس بولىدۇ. ئەشائىرىلەرنىڭ كۆز قارىشىغا بىنائەن، بىز دۇئا قىلىپ ۋە دېيىشىمىز دۇرۇس. نېمە دەپ؟ ئى ئاللا، كەچۈرۈم قىلىۋاتقان بولسىكىنە، مۇئمىنلارنىڭ ھەممىسىنىڭ، ھەممىسىلەرنى، ئۇ مۇئمىنلارنىڭ گۇناھىنىڭ ھەممىنى كەچۈرۈم قىلىۋاتقان بولسىكىنە دېيىشىمىز دۇرۇس. مۇئمىنلارنىڭ گۇناھىنىڭ ھەممىسىنى دەپ، جەمى دېگەن سۈپەتلەر بىلەن، جەمىئىل مۇئمىنىن ۋە جەمىئى زۇنۇب. مۇئمىنلارنىڭ ھەممىسى ۋە ئۇلارنىڭ، مۇئمىنلارنىڭ گۇناھىنىڭ ھەممىسىنى، يەنە كەچۈرۈۋاتسىلار دېيىش، بۇ دۇرۇس. ئەشائىرىلەر بۇلارنىڭ كۆز قارىشىدا. ئەمما بۇنىڭ ئۆزى ماتۇرىدىيلىكلەرنىڭكى، بۇلارنىڭ كۆز قارىشى بۇ دۇرۇس ئەمەس، بۇ خىل دۇئا. چۈنكى مۇئمىنلارنىڭ ئىچىدىن ئۇلارنىڭ گۇناھىچۇ كەچۈرۈم قىلىنمايدىغانلار بار. لېكىنلا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئاشۇنىڭغا قارىتىپ قويغان جازا، ئازاب ۋە ئىقابلىرىدىن ئىبارەت بۇ ۋەئىدى يۈرگۈزۈلگەندىن كېيىن، ئانىڭدىن كېيىن بۇنىڭ گۇناھىدىن مەغپىرەت قىلىنغان، گۇناھىدىن كېيىن بوپتۇ قىلىۋېتىلىدىغان، گۇناھى يۇيۇۋېتىلىدىغان مانداق قىلغانلار بار ئەمەسمۇ؟ ئۇنىڭغا نىسبەتەن، بۇ ھېلىقى لىجەمىئىل مۇئمىنىنە جەمىئى زۇنۇبىھىم دەپ مۇنداق دۇئا قىلىش ئاممەتەن بۇ دۇرۇس ئەمەس دەپتۇ ماتۇرىدىيلىكلەر. ئەمما ئەشئەرىيلەرنىڭ قارىشىدا بۇ دۇرۇس دەيدۇ. وينبغي أن يتنبه إلى أن جواز تخلف الوعيد لا يعني وقوعه بالنسبة لكل من توعده الله بالعقوبة حتى لا يكون هناك اتكال على هذا، بل الأمر موكول إلى مشيئة الله تعالى، وهو تعالى لا يخادع. فمن تسول له نفسه، فمن تسول له نفسه أن يتكل على العفو والمغفرة، فعليه أن يعرف أن الله تعالى، فعليه أن يعرف أن الله تعالى أعلم بالسرائر، فهو العليم بخلقه. ئەمدى، ۋەئىدنىڭكى تەخەللۇپىنىڭ دۇرۇس، ۋەئىدنىڭ تەخەللۇپىنىڭ دۇرۇس ئىكەنلىكىگە ناھايىتى بەك دىققەت قىلىش لايىق بولغان بىر تەرەپ نېمە دەيدۇ. ۋەئىدنىڭ تەخەللۇپىنىڭ جاۋازىگە ناھايىتى دىققەت قىلىش لايىقكى، مەقسەت قىلمايدۇ بۇ تەخەللۇپۇل ۋەئىد دېگەن گەپ. نېمىنى مەقسەت قىلمايدۇ؟ ئۇ ۋەئىدنىڭ يۈز بېرىشىنى، ئاللا ئۇنى ۋەدە قىلغان كىشىنىڭ ھەر قانداق شۇ جازا بىلەن، ئۇ جازالاش بىلەن ئىبارەت جازا بىلەن، ئوقۇباتلار بىلەن ئاللا ۋەدە قىلغان كىشىنىڭ ھەر قاندىقىغا نىسبەتەن بۇ ۋەئىدنىڭ يۈز بېرىشى، بۇنى مەقسەت قىلمايدۇ دەيدۇ. جاۋاز تەخەللۇپۇل ۋەئىد دېگەنلىكنىڭ ئۆزى ئاللا بۇ ئوقۇباتلار بىلەن، بۇ جازا ئۇلار بىلەن ۋەدە قىلغان كىشىنىڭ ھەر قاندىقىغا نىسبەتەن بۇ ۋەئىدنىڭكى چۈشۈشى لازىم دېگەن بۇ مەقسەت ئەمەس. ئۇنى مەقسەت قىلمايدۇ. ئەگەر ئۇنداق بولغان بولسا، ھەتتا بولمىغاي ئاشۇ بۇنىڭغا بىر خىل يۆلىنىۋېلىش. ئاشۇنىڭغا يۆلىنىۋېلىپ، يۆلىنىپ قېلىش بولمىغاي ئۈچۈن دەيدۇ. مەن بەرىبىر مەن ئۆزۈمنىڭ بۇ مېڭىش ئاياق قەدىمى، مېڭىش قەدىمىمنى ئوڭشىۋالساممۇ، بەرىبىر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ماڭا بۇ جازا بىلەن نېمە قىپتۇ؟ ۋەدە قىپتۇ، ۋەئىدە قىپتۇ. ئۇنىڭ ئۈچۈن مەن مۇشۇنداق قىلىپ ماڭىۋېرەي دەيدىغان. ياكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مېنى بوپتۇ، مېنى مەغپىرەتلەرنى ۋەدە قىپتۇ، قىلغان بولسا، مەن مۇشۇنچىلىك قىلاملا ماڭىۋېرەي مۇشۇنداق، بىردەم ئوڭغا، بىردەم سولغا، بىردەم ياخشى يامانغا ئارىلىشىپ مېنى ماڭىۋېرەي دەيدىغان، بۇنىڭغا بىر خىل يۆلىنىۋېلىش بولۇپ قالمىسۇن ئۈچۈن، بۇ ۋەئىدنىڭ ھەممىسى ئاللا ئۇنىڭغا ئوقۇباتلار بىلەن ۋەدە قىلغان كىشىنىڭ ھەممىسىگە نىسبەتەن بۇ ۋەئىدنىڭ يۈز بېرىشىنى لازىم تۇتمايدۇ دەيدۇ. بەلكىم ئىش ئاللا تائالانىڭ خاھىشىغا، خالىشىغا تاپشۇرۇلغاندۇر. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەرگىز بۇنىڭدىن ئالدىنىپ قالمايدۇ. كىمكى پىچىرلاپ قالماسا ئۇ ئادەمگە، ئۇ ئادەمنىڭ نەپسىگە، چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەپۇ قىلىشىغا، ئاللانىڭ مەغپىرەت قىلىشىغا، ئۇنىڭكى نېمە قىلىش، يۆلىنىۋېلىشكە ئۇنىڭ نەپسى پىچىرلاپتۇ-دە. ئاللا غەپۇر رەھىم، ئەپۇ قىلىدۇ. مۇشۇنداقلىق قىلسام، بىر يازساملا بولىدىغۇ دېگەندەك، مەسىلەن، كىتاب سۈننەتتىن ھېلىقى نېمە ئەمەس، بەك يېقىن ئەمەس، ئۇزاق ئەمەس، بار بىلەن يوقنىڭ ئارىلىقىدا، ئۇنىڭ بىلەن بۇنىڭ ئارىلىقىدا شۇنداق بىر كېتىپ قاپتۇ. ئۇنداق، مەسىلەن، كۆڭلى شۇنداق شۇنى پىچىرلاپتۇ. فمن تسول له نفسه. ئۇ ئادەمنىڭ نەپسىگە مۇشۇ پىچىرلاپتۇ، مۇشۇ سىرقىپ كىرىپتۇ. شۇنىڭ كېيىن يۆلىنىۋالغاي، ئەپۇ ۋە مەغپىرەتكە يۆلىنىۋېلىش، بۇ ئادەمنىڭ نەپسىگە مۇشۇ پىچىرلاپ قالغان بولسا، مۇنداقلارغا نىسبەتەن شۇنىكى بىلىپ قويغاي بۇلار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېمىنى ئەڭ سارائىر، ئىنساننىڭكى سىرلىرى، ئىچكى دۇنياسىنىڭ ئەڭ بەك بىلگۈچى. سارائىر، مەسىلەن، ئىنسان قەلب، ئەڭ يوشۇرۇن نەرسە. قەلبنىڭ ئىچىدە ئورۇن ئالغان. مەسىلەن، ئەمەلىيەتكە چىقماپتىغۇ، ئۇنىغا ئەلۋەتتە بىلىدۇ. ھەتتا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قىلماقچى بولغان ئەمەس. مەسىلەن، بىر ئادەم ھاياتى بولسا، مەن 20 يىلدىن كېيىن مانداق، مانداق بىر ئىشنى قىلىمەن دەپتۇ. ئۇ ئىشتا شۇ ۋاقىتتا ئەمەسكەن، ئۇ قىلغان پىلان، پىكرى. شۇ ۋاقىتتىمۇ ئويلىماپتۇ. بەلكى بۇنىڭدىن كېيىن 10، 20 يىلدىن كېيىن ئۆمرۈم بولسا، مانداق، مانداق بىر ياخشىلىقنى قىلسام دەپتۇ. شۇنى كۆڭلى ئويلاپتۇ. ھەتتا شۇنداق سارائىرنى بىلىدۇ بۇنىڭ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئۇ كىشى بۇنى بىلىپ قويسۇن. ھەرگىز بۇ ئەپۇ ۋە مەغپىرەتكىلا تايىنىپ تۇرۇۋالمىسۇن دەيدۇ. ئۇ ئاللا ئۆزىنىڭ مەخلۇقاتلىرىنى بەك بىلگۈچىدۇر دەپ. خوش، بۈگۈنكى دەرسىمىز ئىنشائاللا ئاللانىڭ پەزلى ئېھسانى ئىنايىتى بىلەن مۇشۇ يەردە توختايمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.